درگاہ شاہ نورانی ءَ روکیں زیارتیانی پریں ٹرک حب ءَ حیان پیر ءِ نزیک ءَ جال ءِ کنڈی ءَ کپتگ۔ ویل ءَ 17 مردم بیران ءُ بازینے ٹپی بوتگ۔ بیران بوتگیں مردمانی میت کراچی ءِ سہراب گوٹھ ءِ ایدھی سردخانہ ءَ برگ بوتگاں۔ ٹپی سول اسپتال کراچی ءَ علاج ءِ واستہ برگ بوتگاں۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ، حب ویل ءَ 17 مردم بیران بوتگ۔ ویل ءَ 52 مردم ٹپی بوتگ، آ کہ کراچی ءِ اسپتال ءَ آرگ بوتگاں۔ 40 ٹپی ڈسچارج کنگ بوتگ۔ جہد کنگ ءَ انت کہ ٹپیاں جوانیں طبی آسراتی دئیگ بہ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ شاہ نورانی ءَ روکیں زیارتانی ٹرک ءِ ویل ءِ سرا بژنی درشان کتگ۔ مزن وزیر ءَ بیران بوتگیں مردمانی ارواہ ءِ واستہ دعا کتگ۔ شہباز شریف ءَ ٹپیاں ہمک وڑیں طبی کمک دئیگ ءِ کڈنی داتگ۔ ہمے وڑا بلوچستان ءِ سروزیر سرفراز بگٹی ءَ شاہ نورانی ءَ روکیں زیارتیانی بیران بوگ ءِ سرا دلپدردی درشان کتگ ءُ جام غلام قادر اسپتال ءَ ایمرجنسی جنگ ءِ کڈنی داتگ۔ سرفراز بگٹی ءَ ٹپیاں کراچی ءَ برگ ءُ علاج ءِ واستہ گوں سندھ سرکار ءَ رابطہ کتگ۔ عید الفطر ءِ دومی روچ گوں جوانی ءَ دارگ بوگ ءَ انت۔ پارک ءُ سیل جاہاں مہلوک ءِ رش گیش بوتگ۔ مروچی دومی روچ ءَ مہلوک پہ سیل ءُ سواد ءَ در اتکگ، گوں وڑ وڑیں وراکاں وتی بالاد ءَ وشنود کنگ ءَ انت۔ کراچی ءُ بلوچستان ءِ تیاب دپی دمگاں سوادی مزنیں کچے ءَ سر بوتگاں۔ عید ءِ روچ ءَ کوئٹہ ءَ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ چیر دستی ءَ بیگواہیں مردمانی کہول ءِ نیمگ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ اے درگت ءَ بیگواہیں مردمانی بازیابی لوٹ کنگ بوتگ۔ روانک ءَ انسانی حقانی جتائیں گل، سول سوسائٹی ءُ ایدگہ پڑاں سیادی داروکیں مردماں مزنیں کچ ءَ بہر زرتگ۔ کراچی ءَ عید ءِ روچ ءَ دو جتائیں ٹریفک ویلاں سئے مردم بیران بوتگ۔ ڈیفنس فیز 2 ءَ تیز رفتاری ءِ سبب ءَ گاڑی ءَ دو موٹر سائیکل سوار جتگ، دوئیں بیران بوتگاں۔ نیپا پل ءِ سرا تیز رفتاری سبب ءَ موٹر سائیکل سوار پل ءَ جال کپتگاں، چہ ایشی سبب ءَ یک مردمے بیران بوتگ۔ آرمی چیف جنرل عاصم منیر ءَ میران شاہ ءُ استحمام ءَ فوجی ورناہاں گوں عید کتگ۔ I S P R ءِ ردا آرمی چیف ءَ سنگر ءَ نشتگیں فوجی کارندہاں گوں گند ءُ نند کتگ۔ آرمی چیف ءَ فوجی ورنا عید ءِ مراد بات داتگاں۔ راج ءُ سیمسرانی پہریزگ ءَ آہانی ہزمت ساڑتگاں۔ غزہ ءَ اسرائیلی فوج ءِ ارش برجاہ انت۔ فلسطینی جان سلامتی ءِ وزارت ءِ ردا اسرائیلی ارشاں گوستگیں 24 کلاکانی نیام ءَ دگہ 122 فلسطینی شہید بوتگ۔ 7 اکتوبر ءَ بگر داں مروچی ءَ 33,000 ءَ گیش فلسطینی شہید ءُ ہزارانی حساب ءَ ٹپی بوتگ۔ امریکہ ءِ صدر جو بائیڈن ءَ گوشتگ، غزہ ءِ معاملہ ءِ سرا اسرائیلی مزن وزیر نیتن یاہو ردی کنگ ءَ انت۔ غزہ ءِ جیڑہ ءِ سرا اسرائیلی مزن وزیر ءِ راہبند ءِ سرا تپاک نہ کناں، غزہ ءَ درمان ءُ وردنی رسائی ممکن جوڑ کنگ بہ بیت۔